درج کا تپرارا گوشت کے ترا آگا دار گون ہوبوتین تو منا مرچی گودت نہ کرتے گت پدا ہو تپرا ہم درج کا را گوشت ہو تو راست گوشے ہو تو راست گوشے اگر تی وتی مرچی منا گوم مبوتے نا من ترا گودت نہ کرتے گت یہ بھلا ایک سبق کی میں واسطہ سنگتا دوستاں یہ ایک بلائیں سبق کے اگر میں شرا غور پہ کرنا فکر پہ کرنے یہ ایک بلائیں لیسن میں واسطہ امید کرنا کہ شرشو میں سمجھے تھا کہ بھئی وطی مردم چکہ اہمیت دارا بھلے کسانے نے ایک بھلے ایک لیڈل تنگ کی بھی بیتے اگر آپ لوگ کا تئی چا باندھا روچی اگر تئی اچھے گستا بھی دکھ جا گیا ہوار بھی پیزانے تھی وسطہ باز ہارن فل بیتے ہمیں وسطہ وطی مردمانی باز خیال دارے تھے کہ وطی مردم نقصان دے اور بھلائیں نقصان دے